تينوين كي فيرسينغا كانتانتكا ناكيني تيرتدا شيفيرسانتي تغرايو كيتش ما بيراوي قدكا دا تامتو سادتي كانتاو سانباروستا ادامو شباباو ولو جنبار داغستاما زيمي شانتكا ليتيور ساجينيا خاننا ديغنا تيرتو ديغسنس علميتو نيتستا ادامو شباباو ابرتاجيناغا قدكا كنتينغن كاستا تيغيرمون كو قدكا وريم وقتس مانديني تيوستاتا علي ما بقو دينجيجي شيفيرسانتي تغرايو كيتش كسني وراري فيتسيمو كزورامور كاداغي اقتوا غلغلوتاي تسكا قدكا دا يزوكي دتسيستا زرافي فيتسيما شيفيرسانتي تغرايو كيتش وريروك دو ولوزون كاديس غسانتي ولو يونيفرسيتي دسيكنت سانتكاو كنتيو كوليجو كومبولشا تكنيكستا وماي كوليجو ويزوروسهن تكنيكستا وماي كوليج هوتي تكلالي ميتينا دوستا لانغانتياج كنتينغناستا الليوكلا كنتيو غودكا واغسوغو دتساماستا زيريفاما كاسنغو اميكو غازيتين كاوكيت زورا ماكانتا هوتيو تكلالي ميسينا دوستا لانغانتياج كنتينغنا سوالافي مكويه كاساو دسيكيتيم داغستاو هوتي تكلالي ميسينا دوستا لانغانتياج كنتينغنا شاي سيستي لغاولتيس كامبلاس تيتسستوستا كللو غسانتكا استانكو غودكاديس امبلاغو غازيتين كاس زوميكا كنتينغنا لغالانغي تيتسكا كنتسانتكا استا شوغاتسكا امبلا تيتسنغتيو انتاوستانتكا مينغس انكو شاي ديشجا لغانكو كنتانتكا كنت تسنغدا شقاغن كلاتو كيمستا انقواتسكا شوغا ميتريش جالا كنتو سايلو افيرغستا غسانتي هوتيو تكلالي ميسينا دوستا لانغانتياج كنتينغنا شبير سانتيكي تشس زيريفستا فيزيكس وستا كيمستريو كنتانتكاو كانتاغفيتيو بين سوغتيسكا لانغا بلازما كنتيو ايتسي اكاغيستا كمبيوتر كاتايكا علافينو نوستا كلا كنتينغناسو لارنغان بلا مليون برديش جالا جيميتستاو نفريت دساستا زيريفستا دتسيستا زرافي كلا كنتانتكا لغيتغانتا ياغاتين تاكيدستاما انتاغسستوغاق كنتينغنا كلا تسلات ستافوين توستاتيو اغنس چوكوستا تار كيسانكم ميما انتغيكي تيلتاغنو كلا علافي ديبسكا كللو كنتيو بيرو بديراسكو كنتانتكا انتيتاكي تكوتاكو بينكا ولا جرداتي تيانتا كلا اقوي ديكسا داسي كنتسانتكا كوليج كلا شايسيستي لغالانغي تيتسكا لنغامري تاميتا ستيريتنغو غاغوس انقواتسكا شايديش جالا كنتسانتكا افيرنغس اقاي كنتتسنغس قوال نغسا فشيتيوا نشيس وقتس كلا لانغا لغاديش جالا كنتسانتكا استا شاي لانغي تيليغا كنتانتكا زكون واغن دغستا اماري كللو كنتيو بيرو تكتلي بيرو علافي وندسان بي شبير سانتيكيج فيتيم غزرافيستا دتسيس امغاري تلاتا فريجاما ايتوبيا فيريستنغس تاكساما جوسا كدو تيغوارس كانت تقوانغو كلا جيليتسكا زرافيستا دتسي تامبوك زورامور كاوسا كنتنغو سانتغي اريختش جيمير تنغس تلات خلامي ساكيتنغاتي تا تونينونكو تكتلي بيرو علافي تيغوارا انغس كلا غبراهايل تيري تنغامان تاغستاما غانغو زوميكا مرافو لوداغستانكو كنتينغنكا كلا كنتنغو سانتغي جيميرن توكيمستا الليوسكي تغرايو شيبير سانتيكيج اماري كلل داغستانكو سيزكا هوسبيتال كادا دتسنغوستا زرافي فيتيمو كللو تينو بيرو جيليتا تغرايو شيبير سانتيكيج مسراتي ديسغوشتاما اماري كللو سازو ايكونوميس مابيراويس بوليتيكاو لخلختيس انغرايغستنغس اكدو اغوكي مانيفيستو تيرساما كورتينتس جوكيچا اندستيو كيچ سلطان دا جوك غيزكا داغي بيفتسياغا گلتس كللو سا ايكونومي زيريفوس انتيتاكي بوكيتوس اجي انساسي فاما انتو ساولاتو كيسي چاويلا لاننگس كلا مكليدا ميشيغاما جينگس سمينز داتسكاتو بساما منچكا وتادركا داتسكاتو تامتا وتادري دستم كنا كلا مايكادرادا چنادا كومبولچادا غاليكوما داستا الليكو زوراموركا داغي فيتسيمو قتكات زرافيستا دتسي كلا ولاوان كوليديس زينيغستاو غاتياق شيفير سانتيكيج ناكاسو غيزدا كلا اميك واغمرا بيرسف چيتسنگتي سمين ولوستا تيغيرغان كو زوراموركا دا ديسستوخسا وانجلوسا تيغبارو فيتسيماما غيق سمبتو تامر تنيو ايلس تاسستاما فوق دو ولوزونو چيتسنگتي داكلا فيتسيماما غيق شبرو كيج اماري كللو دتساما ايتوبيا فيريسنگش جو وراريو كيج ازبو اغرغلوتاي تسكادا قسانتي كساري تامتا غاكيتين كو كنتيو غيتكو انتيتاكي هوتيل كاداستا تيغيرغان كو غاتكادا تامتو دتسيس زرافي ونسكيلا اماري كللو تلات اغو تيغبارس كانت تاتا تيوا ديو بولوزوندا مينچ زرافي ستادتي تامبوك كنتي كوغاتكا كچاديس بوروميدا تكلالي هوسبيتالستا دسي تكلالي سبيشالايزد هوسبيتال اغستانا بوروميدا تكلالي هوسبيتال لوسراسكياج اتوسيساي تبجديب سنوستاغي هوسبيتال شايسيستي لغاسيز كالانغي تامري تاميتا سغوشتاما ولتي
ጌሊት ካላንጌ ታሜቱ አገልግሎቴያ ዝራፊስታ ደቲ ታምቦሳ ጊዞሬስታ ኪላ ጌርክስ ሲስቲል ያቃቅስ አሜቱስ ደሚካ ሹጋ ሊጋሻይ ደጃ ላያጋንኩስ ተክላሊስ ሴዛተኩሚ አንኮ ሚሊዮን አቅስ አገልግሎቴ ዩስ እጀራግንካ አን ሆስፒታል ኪላ ዋቀሶጎ ድስንጎ ስራስካጅ ድብስካ ሆስፒታል እንደስፈና አሉ አዩ ኩንዜ ዴስንጎ ቲቪው እከመኒ ከመንቱ አገልግሎቲስታ ቴጌርንጋው ከመኒው አገልግሎቲ ኢስታ ሸጋንክላ ጌሊትስታ ናካሱ ጊዝዳ ኪላ ዋቀሶጎ ዜሬፍስቱ ሆስፒታል ዳ አገልግሎቴ ጄሜርተንግስ ደሰው ሳከሬ ሼፍ ሙስታ እንተራስታንትካስ ሾቴም ምትሰሙን ጽሪ አኮሚስታማ ጊያርንጎ ጌሊትስካ እሊው ደሴኬቴቡ ችትንግሲዳ ርሳንቲ ዝራፊስታ ደቲ ታምቡክ ቲንኩ ወድካ ከቻዴስ ደሴኬቴሙ ችትንግሲዳ ግስታው ደሴ ተክላሊ ስፔሻላይዝድ ሆስፒታል ያ ሽብሩ ኬች ሆስፒታል ዴስ ዚቤናዊ እከምኒኩሳ አከካ ዜሬፋ ካላያሱሳ ዴሚካ አገልግሎቴያ ቲንታቲያማ ካሳ ደሴ ስፔሻላይዝድ ሆስፒታሉ እንጽሪፌቴም ሳንትካ ሃይማኖት አየለ ጌሊቱን ውስታጊ ሆስፒታል ላንጌቲስካ ሜት ደጃላ ድሚዝ ኩራር ተካሚሌ እንደጃላ ቀስከላ አገልግሎቴያ ማጊያ ግስታያ እንሚንች ካውሳ አንኬ አከማማ ፌቲሶ ዝቤንካው ካይኒዳ ሚንቹ አብቷ ፌሮ ሆስፒታል ወሬራንቲ ኬችስ ዜሬፍስተንጎስታ ድጽንጎ ፌትሴሙንታ ጌሊትስካ ሆስፒታል ላንጋሻይ ተክራሴ ዛምሬ ታሜታ ዳይቪቻ ሲዚሊያን ኳትካ ሻይ ኮንዳስታንትካስ አገልግሎቴንጎ ጌሊትሱንኩ ዶክተር ሃይማኖት እኒንጋ ክቻ ዲስኪላ አንኳትካ ሻይ ደጃላ ያጋንኩ ወሬካማ ኬሚስታንትካ ሊርሻይ ደጃላ ያጋንኩ ታክሲል እከምና ያግጹንኩ ሶግቲ ሊጋ ደጃላ ያጋንኩ ዴሚካ ካሜን አንትካቹትካ ወክላ ዶክተር ሃይማኖት ቶኬምካ ደሴ ስፔሻላይዝድ ሆስፒታል አንኮ ዞን ካስስታ ዋሊን ክልል ካስ ሁሉ ቺፋሱ አገልግሎቴ ያው ጊዝዳ ድቲ ታምባግኑን ኳላፋ እከምኒው አገልግሎቲ ዋሽኒ ዳኪሳት ዳ ቴሪንግስ ካላቴው አንገስ እሊኩቲን ኮ ወትካዲስ እርዳቴ ካሲንግስ እንጽረ ጀመርተንግስ ሳሪት ኔቴ ካማጋው ወክላ አቀቴካ አማሪ ክልሉ ቲኑ ቢሩ ተከተል ያላፊ አብዱል ካሪም መንግስቱን አሾስ ትግራዩ ሼቤር ሳንቲኬ ክልል ዳግስታን ኩምፕልታቅ እምቢት ነው ከመኒው አገልግሎቲ አገቴ ካማ ለማት ሾዙራቲን ታክሳማ ቲኑ ወትካዳ ደትሴስታ ዝራፌት ታምታ ኪላንካ ሼቤር ሳንቲኬች አማሪ ክልል ዳ ወራሪስ ታምቡክ ሰፈርካ ዳጊ ሲዝካ ሆስፒታል ካዳ ሲዚላጋን ኳትካ ሹጋቲን ኩ ጉትብ ካዳ ሶገቲ ለጋን ኳትካ ቲን ኬላ ዳስታ ሴዛ ብሪው ባንክ ካዳ ዝራፌት ደስቴ ታምጽንጎ ጌሊትካ ሼቤር ሳንቲኬች ዝቦ ሜኬሪስ ታምጽንግስ ታክሳማ ቲን ኩ ወትካዳ ደትሴ ታምጹ ኒክላ ቢሩ እርዳታንት ካችት ካሊስታ ቲን ሚኒስቴር ሊቲቪ ቢርኒስ ዲጊ ጊዝስ እንጽረ ጀመርተንግስ ሳራማጊያ ለቃቲን ወትካ ኪላ እንጽረ ጀመርካ ኡማይቴንስታ ቢሩ ኪላ ሊሊቲ ተኩትስ እንጻገስታ ማጊያን ቶኬምስታ ሼቤር ሳንቲ ትግራዩ ኬች ድጹ ኮስታ ዜሬፉ ኮትካ ዴስ ኢትዮጵያ ጆ ዲክሳንቲ ኤጀንሲ ደሴቻፊው ላንጋ ቶክሚ ወልታ ቢሊየን ብር ደቻላ ጌሜትስታው እጁስታ ከመኒው ሜሳርካ ዜሬፉ ወስታ ድጽንጎ ኤጀንሲ አቀታ ኢትዮጵያ ጆ ዲክሲው ኤጀንሲ ደሴቻፊው ስራስኪያጅ ሸቴ ሹሜ ጊሌቱን ውስታጊ ደሴ ጆ ዲክሲው ኤጀንሲ ምስራቅ አማሪዳ አግስታን ኮልቲትካ ወረድካ ላርንጋ ሴስታ ሆስፒታልካ ሾጋለ ጋሶገታ ቲን ኩወትካን ቲታኪ ሲዝካን ኮዴሽ ጃላ ቲኑ ወትካዳ አገልግሎቴ ዩስ እጀወር ያገስ ጉዋገስ ወጎ ዜሬፍስታ ደሳ ላንጌቲትካ ደሽ ጃላ ሲስተምስ እምትንጎ ኮምፒውተር ካኪላ ዜሬፍስትካ ኤጀንሲ ዳ ሶገቲትካ ደስ ሌሮ ሚሊዮኑ ታምባው ስራትሉ ከተባቲ ኪላ ካትስታ ሼቤር ሳንቲ ትግራዩ ኬች ኢትዮጵያ ውጁ ዲክሳንቲ ኤጀንሲ ደሴው ቻፊ ደስ ተክላሊስ ላንጋ ቶክሚ ወልታ ሚሊዮን ብር ደሽ ጃላ ጌሜትስታው እጁስታ እከመኒው ሜሳርካ ዜሬፍ ሞስታ ድትንጎ አላፊ ቸሜትንግሴካ ኤጀንሲ ዜሬፍንግስታ ድትሰን ምስራቅ አማሪው አገልግሎቴ ተከምስታንትካ ቤዴልንግስ አኬዳማ ፌትሴምስቶ ወንጀሊያ መንግስት ስታዝብ ኪላ ሼቤር ሳንቲ ኬች ዳካታማ ጊዝኮ ቅርምጂ ይሳማ ኬትሴሊንግ ቱስታ አንክላ ጌሌትስታ ቲኑ ሚኒስቴር ሼቤር ሳንቲ ትግራዩ ኬችስ ከፍቴኒ ድቲ ታምቡክ ቲን ኩወትካ ቴሪትንግስታ ዙር ሳማ ጽሬ ጀመርተንግስ ካሊስታ ታኪላ ውላ ወቁሰርዳት ይሳቆ ዲግሳ ሼቤር ሳንቲ ትግራዩ ኬች እሜሺ ዙራሞር ካዳ ታምጹቅ አክቱ ጉዳት ደስ ደምከና እዝብ አገላገለስታ ኩቲን ኩ አገልግሎቴ ይትስካ ወትካ ከመኒው ግባቱ ኩችትስካ ወትካ አስታ እሊኩ ማቤራዩ ወትካ አድጻ ከመኒው ሜሰርካ አስታ እሊኩ ግባትካ አኪላ ዜሬፋ እን ጉዳት ታምብን ዴሚካ ሊሊቲያ ገኒስ እርዳቴ ፋያን ኩ አገራ ከስሩስታ ታክሲ ለከመኒው አገልግሎቴ ኢኒ ኪዩንጋ ታቲዋ ላምቡሳ ገስታ ዝኩ ነባርስኪላ ላንጋሻይ ላንጊቲ ለጋሪሽ ጃላያን ኩቲን ኩ ወትካ አገልግሎቴ ያቲንኩ ያጎስ ንሽሱ ወቅት ስኪላ መንግስት ስታምብስታንታ ያስኩ ዙራ ሙርካ ዴሚክስታኒስ ድቲ ታምቡክ ቺፍ እንዴሽ ጃላ ኬፍና አንክላ ማንዲስቴና ንስቲኑ ሚኒስቴር ጌሌታ ሼቤር ሳንቲ ትግራዩ ኬች ወሬሞ ብሱቅ ዙራ ሙርካ ዳጊ አገልግሎቴ ያንኩ ሆስፒታል ካስታ ቲኑ ወትካ ቸኔኔክ ጋንታስታ ሚዲቢኒ ያቆ አከምዴሽ ጃላ አገልግሎቴ ያንታ ጌዴት ሳኪላኑስ ቲኑ ሚኒስቴር ጌሌታ
كيبرستينغا كانتانتكا شفيرتسانتي تغرايو كيتش مابريو قطكادا تامتو سادتسي كانتاو نباردس زورناناكي ادامو شباباو ولو جنباردا زيمي شانتكا ليتيو ساجينيا ديغسناو ابرتاقان Antinun desfalinga o dada cina nagi atena nagi ngidin ngi ashabari junta stau zukos bete tamnani amararka silt zukuk gudka amararka zukun qaski njen kamararka ngis noji antena nagi tamnani rasungila dilo agzalaki zugama gi kasama ginun desfalinga makan salamnis jemarnana tsle izukutno izukutna mazbula no suyite destena galaki anda fanana kawanda cina nagi agtno sdem sesna nagi kanana kalalo rada tamno kalalo rada da ketem zerfstama ketemi zub zerfama gi katsawshi junta gen nojtunani baytsam sda gen morals gen baytsam kaso kanana sketem baytsnana ligdish jala gausa wombade ntsewnana agis feitsnana marmar samagis ka toatsewnan nanno junta sawa koranti sailo akmo entoyli anto wotgen yusakmo kantin kena ganno skantani moral si jifi samagi fekni no jiddi kala awi man tornama leur samaraji kasi awi tornun tagin desfna tanta dakela we no su doi no su strategie te kemsto awi rocha awi stefano zukos beteg no jigad getemna lakina usmaraji ngwarni tamnani sba mag fertate yaw mishigu ngashino mishigu rasu ngish qornana ngawda gishna yala no jirasu ngawda mishigu da qornana ngafinjina nagizukno ngish ሳምርትጊው እንሰይታ ረይተገረ ካላካልንቲው ሰራዊት ልኪ ፋኖ ልኪ ዝባዊ ሰራዊት ወለም ፕልዳንሽን ቶ የሚልሻ ዝኪካና ሳምርትጊው እንሰይታ ረይተገረ እስኪ እንሰይላ ደስ ምናልባት እንሺ ያኒ ጌታን ካውደ ሰይራንቶይ ጊትኔክ ግን ያው ሆቴሉ ክሳኪው ሳቆሳ ለማታጊ አንቶይ ናንቱን ስፋላንጋ ሞራል ሰይራንትን ስኪል ካሎ ግን አይላ ደስ እንደዝቆይ ሳምርትጊው እንሰይ በጣም ስጋ ካንት አቅደስ ጁናው ትጃላ ሞራል ዝቆ تيت قشاو سيجارال كناو ساقي سيجارال كي ني زكوستوس بتيجي مورال سدا كان ديمساسني فانو زكو ليوال نشيل بلانين تي فناجن كلالا وردا ناتسيونن لغوما ناتسيونن بغيتيجن اوالك كانتنا لك نوي اوي روشي اويوس مورالس فانو ديمكستو جاغي نوس مورالس ناتسيونو ኢትዮጵያ ዋል ከሽቲንግ ሳውኪ ወራንቲው ከችደስ ነጻሲዮን ሲያና ከንደቡንካ ሲዮቴ ካመጊዝኪኑና ኢትዮጵያዊነት ዋው ከኢትዮጵያ እንሰላከሳ ጌሮ ዙርታት ካንቴኒ ወጥኝ ግልጽ ያን ኸይን ክሊ ኢትዮጵያዊነት በጣም ስንካኔ ምክንያቱም ይውሰ ህይወቱ ራሱ ኢትዮጵያዊነት ይውድስ ህይወት ደስ ጃለጃ ኩከረ ካንታላኪ አይላ ደስ ያው ዝኩር ታሪክ ኸይን ላግዳ ሬዲዮንስኪያጋ ወገን መስዋዕታውስ ካንተናኒ ስታቃ ኩገርክል ዝኩራሶ ስሜት ስነኛ ግን ደሳም በንሽክላ አንታታ ስድሎ ወግጽንሲ እሳ ድሎቴ ከመስታታ አጋሮሳ ሰላም ሴፓታ እንዳ ፍርቲሪንግ ስራሶ አይላ ዲስቲኒ ጉዲ ይጎዝብ ደጀነዝብ ዳራንታ ሃይ ይጎዝብ ኒውዳና ክንሺ ካንተኖስ ታጌ ያመርክልስ ባይጻም ፋማጊ ራሱንሺ ያና አሸባሪ ቡድኒ ካንቲዮሳ ካመንስናን ለገስንም ባንጊደስ እንገረሌው ሳቅና ያለንሳ ጌታሳ ብሬ ኖይሱሳ ብሬ ቺንች ማምለገጽዋ ለገስኑ እንዳሳኒ ኩና ከሽከ ተፋመርሳስ ሽቆውሽ ግን ሆኒ ላናክ ዙራም ይኹስቱ ወይድናና ክንሺ በቀነሱ ቁጭት ይخطاውን ቁጭት ማምና ግኖጅንሺ አይላውኛ አግጽኖ ወስጊ በቃ አይኪል እንገርገረና ወላ ጅፊስታው አዊ ያላላጋ ያኮቴ ስሙ አለሙ ሰውነት እስቲ ኃላፊነት አዊ ብሔረሰቦች ፓርቲ ጽፈትና ዳድረ ዘርፍ ኃላፊና ግንባሩ አስተባባሪ እስኪ እንዳ ግንባር ደሻው ሳውላቴ ለቅለቅቴ ወጤን ግልጽ ምሽ እንግዲህ ምራብ ወሎ ስታው ግንባር ዳ አንተሮ ደስ ጀመረና ሜንቾ ቦቴ ነው ሾፌና አንዘግናው መጀመሪያ ኩትኒ ጃቢር ደጁናና ዳንግሊ ደስፍስት ናንተናና አባይ ቢራገዳ ተልኮምናና ሰርወገቡ ማንዲኑ ስጅኖ ቀባን ሰውይቶ ዲቮ አንዴ ስንግራ ኩትኒ እንደገና አንተናና ወግዲስ ፈናና ከላላ ወራዳዳ የንታሾስ ጁንታው ሳይሎ ቤተናና ከላላ ወራዳ ወራሪ ደስ ነጸጽዮናና ንግሽ እንደገና ላንጋኔ ተልኮምናና ወግዲ ወራዳዳ ወለቃውን ዞምናና ነው ተልኮምናና ጀነቋ
እንደገና እንግሽ ሸዋኒ ተልኮ ኩስኒን ለጋምቦ ወረዳስታው ዳንተና ናንዳ አቀስታ ዙሪያ ዳና ገነቴ ዙሪያ ሾፌና ነመና ናንግሽ ህዝብስ ደጀና ያና ዋናነት ስንወጅን ታክስት ነው ሸዋ ዲዋ መጀመሪ ኩስኒ ግንባሩን ጻይ ነኝ ግንባሩን ጻይ ፋኖሊ ልዩ ኃይል እና መከላከያሊ ጥምረቶ ፌተርናና ይንቶ ሰወራሪ ዘራፊ ኃይሉ መከተና ላንጋኒን ጻይ ኩስኒ ደጀኑን ጻይ نوجي تامنقص ورداس إن موريس حزب الدرجين تاني بتنستوس مليشة عندنا زورت سننا درجين تاني مشكلة سر وجبو سام كتنا جنزين شواني كتني سرقتو نسقي نيجي وتنيجي نويس باترولو مديننا جونتا وراري هاي الزكو سكابيس كاننا تيني سنانا أني جونتا تاسستاتا جنبارو ميراوس مرة جيني تونانا تاسني وانا نتنجدي شو غادي هو من أنا عنصاستنا. مش إنه كانتنوس وراري هاي الواقمي سالكا استوكيلا بابزانيس عشان كان ساريستا غنا زكونو غاي سوغربي بروباغانداس بلو كيتيمو شو غاسيت زاغا كم توانا انسا كيتيمو مناغن كما بنسانا ابنس حزبو فنجه كما يسدو نزني توي كما كيتيمو زرفني غنا دفرني ستاني سا مغاريوسا بحالو دتسنس هابتو زرفنس تيرونكو يا جالتي فنس فنو كيتم كما امغاري انا تمر هايلو تريتنو هاي لا تكيا سامرتين صاي اللي وايل كالي انتوجي دارت سجير الشيخ شنس جنبارس فانوزكو مكلاكي زكو ليوهيل زكو ميليشا زكو اني شوغا بلس جنبارس عبر سامرتنا نانساستنا نجي امريكيس توسا وتيتو اغتنا نانشي مولو بمولو مرافو لوستاو دسيا غستنا صاي غمانشي نوجي كلانشي مچرشو دا تسريغنا نجنزغنو دا تامتناسكو انساسين صاي تاريخ كيف نما ميزغي وستايرنا يمتاوسي عالمي ورانتي لولا تسريغا فيتن اللي كدورا مركا ديسكي عليديون صاي دامي ماشي قطاي سيوستاو دي نانا نوجي ميكرنو دي دامي عندنا كي حزب ني راسو ادرجين تزكو لانغاني كوتني انا كابي ميليشستال اكابي وطات سامرتما اكابي ماندين زكو ماشي نوجي ندا جنالاكي زورنا نش زورامروش زورناو هايل يغنسا اقي بروباغندا دا اسودا فندا نيوا كوتيفاما اكابي ماندي حزب سدجنا يغن اسو سافنو انكو بايما ني غربو غدنا ميما انصاستنسو اويو حزب انغدي جغني حزب جغنكوا جركوا اندا يغما ايتيوبيا وراريدا منطقه نما ግንባርስ ታምተንጋ መስኮዝበ እንንሺ ዳቀረመ ካጾዝበ የንቶ ኃይልከ ኩሪታ ከታይስኪንሽ ክላ ኢትዮጵያ እናዊ እምብል ሳንቲሙ እምብል ገጽያ ስለዚህ ከታይ ክላ አብራን ታስተና ናገራ ወራሪ ደስ ዘራፊ ደስ ጁንታሪስ ነጸጽውንቡ ሴለፍስተማ እንታስተንዝኮ አንዳኩትኒ ደጀና አጋማ سون قصة تقو عبران تغمجي عبران زينزو. تراون دانيو استي جاين كتير سانتو. نخصو تام س وراري هايلو فنجينسي. زكولاتيو س هايلو خاصة إنتما. دكرما ويزون ساوس مسارتسي يستوس تلكو نويرم يستوس عديرو فاغنما خراكي غيركاكي اخميكي اويكي ناولاس سكوس عديرو شبلما نزيغا ماغي ولو سزبو نتصاي ماغي كاساوشي ستيوسي ني خوتشيس غير اندنوخي مجمريا كاللاس تونوها لانغانتي زورنانا ليغامبونا نسورداستونانا ناكا اكستانو جنتي ستيت راكيتي مادا ورغانتي داردار دتسنداغ منغستو سا تقوامو ويريرقزكو زب قدايس كاتاتاكي سيوزكو ازو سابتوكي ግለሰቡስ መሳሪኪ መንግስቱስ መሳሪኪ ዳዲኻ ማጊ ወረራ ማጊ ካሳሸኹ
ግባቱ መንግስቱ ግባቱ ማዳበሬ ተሳይሾክሰኪ ህዝብ ዙር ሰማጊና ከሚሳውሽ ንኾሱ ኃይል ግርቢስቲ ኸማ አይሎ እንዘኛው ሸዋክ ንሲ ህዝብ ወሉ ህዝብ ገነቴ ህዝብ ጊ አይሎ ቻበላማ ግንዘኛው ሸ ና ከይንታውሲ እሰ ወራሪ ኃይሎ ወይም ሸበርታውስ ኃይሎ ድጽንሲ ድጽንስ ውላጊ ንኾሱ ቶሪ አዘገሽተማ መንግስት ይخص ተልኮ ዳሬ ተምጽና አዘገሽተማ ግንዘኛ ማጊ አኹ መርክተ ሆናውላስ አገራድስ خطي دامز كونو جدا نوجي تيرينان كانتنالا نما ازغيشتما غينزنغاو شو اخنسي تلكو فيتسمنا ناغي اويزبي نوجي سو سيفاو ياما تشيلا اونو ديبسغناني ايلو كوريناوي اويو دزبدا غشيناك انتاو شوي اويو دغاف حزبي خوتي انتماغي نوجي سوكي مركسيلا توروكي زباتسيلا سيتاماغي كاتسي خميتا ساتي تاكيتسوي زكو امرار نساستو تلكو ميمين تو امرار لاكي انوبنغما توتنغما امبلاغا من زينغاو شواخنس اخي ليكي قتن ليكي ناتن ليكي تمتنغا من امبلاغا من زينغاو شي اوي وزب كن انديس باسوسا دغافو تسوا خمو مالينا سلازي ايلو امسكن اوي سزبس كيبرستينوا كانتانتكا شيبرسانتي تግራዩ ኬች ታምጾ ሳደት ሴካንታውሳ ነባሮስታ ወሉ ግንባሩ ዘሚቻንትካሊ ቲዮስቶክ ሳጅኝ ካንትሮስ ቴርስኖክ ቴርጣሊ ድስታ ቴርትሊ ጅኝ ቲዮኖዋ አለሚቱ የኔት ስታዳሙ ሽባባያ ቲነይን Digosa,